سائين اهو ٻڌايو ته توهان ايترو ڏينهن رهيا هو هتي عيش و عشرت واري زندگي ڇڏي ڪچي ۾ ڪيئن محسوس ڪيو توهان؟ هو زندگي گذارڻ ته ڏکي آ پر مڙئي انهي خدا همت ڏني وقت هيو گذري ويو جيڪو وقت هيو گذاري آياسي هاڻي ڏاڍي خوشي ٿئي ٿي جو پنهنجي گهر وارن سان پنهنجي شهر واسين سان ملي ڪري. ساگر ڀائي اسان کي اهو ٻڌايو هتان توهان کي کڻي آيا گهڻا ماڻهو هيا گهڻيون موٽر سائيڪلون هيون ۽ ڪهڙي رستي سان ويا ٿورو اهو به ٻڌايو. هتان تقريبن ٽي موٽر سائيڪلون هيون جنهن کنيو هنن پر هليا پنهنجي ڦاٽڪ جي سائيڊ پر ان کان پوء منهنجو منهن بند ڪري ڇڏيو هنن ته پوء منهنجو چشمو به ڪري پيو هيو ته مان روڊ رستا سمجهي نه سگهان پيو پوء ڪافي روڊ خراب به هيو ڪافي روڊ سڌو به هيو رات جو ٽائيم هيو ته مان ڪجهه سمجهي نه سگهان پيو انهي شيء کي. مان گهڻن ڪلاڪن جو سفر کان پوء پهتا ڪنهن جاء تي؟ تقريبن مان صبح جو پهتم وڃي انهي جاء تي. معنيٰ ساري رات سفر ڪندا رهيا؟ ساري رات سفر وري وچ ۾ ڪنهن جاء تي اسٽاپ به ڪرايو انهن ٻه ٽي گهنٽا وري ساڳو سفر شروع ٿيو بس پوء صبح جو مان انهي هنڌ پهچي ويم. اتي توهان کي ڪيئن رکندا ها؟ ٻڌي ڇڏيندا ها؟ پير ۾ زنجير هوندي هئي پر روٽي پاڻي ڏيندا هيا ٻه وقت روٽي پاڻي ڏيندا هيا چانهه به ٻه وقت ڏيندا هيا ڀاڄي مرغي مڇي وغيره به کارائيندا هيا معنيٰ کاڌي پيتي ۾ ڪوئي به اهڙي شڪايت نه هئي کاڌي پيتي ۾ هر شيء سٺي سان رکندا هيا. نه اتي توهان اهڙو ڪو ماڻهو ڏٺو هجي جيڪو اسان جي علائقي جو هجي يا انهن کي ڪنهن مان سڃاتو هجي؟ نه نه اڪثر هيا ٻٽ ۾ صرف آواز ئي ٻڌي آ باقي هاڻي مان منهن وغيره نه ڏٺو آ ڪنهن جو به. هي جيڪي ڀنگ جون ڳالهيون هلن ٿيون ڀنگ ڏئي واپس ٿيو آ ان کي توهان ڪيئن ٿا چئو؟ مان گهر وارن کان پڇيو آ انهن چيو ڪي اسان ڪوئي ڀنگ نه ڏنو آ پر مانجي جيڪي بازيابي اٿئي اهو پوليس آپريشن ۾ ئي اٿئي. اڇا توهان جي واپسي ڪيئن ٿي؟ ٻيڙين تي آيا هو؟ ٻيڙين تي آياسي واپسي ائين ٿئي ڪي گولين جو پهريون آواز ٿيو پوء مان پهريون دالجي ويم ڪي مان چيو الائي ڇا جون گوليون آهن پوء مان ڏٺو ڪي اهي همراهه ڀڄن ٿا پنهنجا ٽپڙ کڻي ڀڄن ٿا پوء مان به ٿوري رڙ رو ڪئي پوء خبر پئي ڪي پوليس آئي آ ته پوء پوليس منهنجي رڙ ٻڌي جيئن ڪهڙي هنڌ تي آهي ته پوليس اچي اهو ٽائيم مانکي بازياب ڪرائي ٻيڙي ڪري پوء مانجي پنهنجي هنڌ پڄايو آ. معنيٰ هي جيڪو علائقو هيو ڪشمور جو ڪچو هيو. اها شيء ڏسو سمجهه ۾ نه اچي پئي مانکي ڪشمور کان پري لڳي پيو مانکي ڪجهه. اڇا سنڌ جي ايريا هئي يا ٻي ايريا هئي يا تان هئي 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 سنڌي سنڌي پيور سنڌي هئي ٻي ڪوئي ٻولي نه هئي. هاڻي ڪيئن محسوس ڪيو ٿا گهر پهتا. هاڻي خوشي محسوس ٿئي ٿي ڏاڍي.